اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ المعروف من غیر رؤیۃ الذی لم یزل قائما ودائما، اذ لا سماء ذات ابراج ولا حجب ذات ارتاج ولا لیل داج ولا بحر ساج ولا جبل ذو نجاج۔ الصلاۃ والسلام بالتحیۃ والاکرام علی سید الانبیاء والمرسلین واہل بیتہ الطیبین الطاہرین المعصومین المنتجبین المنتخبین المطہرین المظلومین۔ صلوات اللہ علیہم اجمعین ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ کافی تعداد اچ امام حسین علیہ السلام دے عزت دار عزادار تسی تشریف فرما ہو۔ تھکے نہیں ہو تو جناب مخدومہ دی ذات تے صلوات سارے بلند آواز نال۔ محمد و آل محمد۔ تھوڑی کم کر۔ ہے اجازت، میں شروع کر۔ سرائیکی پئے پڑھدے ہیں تاکہ ہر بندے نوں میرا اپݨا گھر جو ہو جائے۔ آل محمد دے خالق تہاکوں تے بانیان کوں کہیں دا محتاج نہ فرماوے۔ جناب سید اپݨے پاک ٻچڑے دے صدقے تہاݙے تے بانیان دی ہر دعا کوں شرف قبولیت عطا فرماوے۔ سید وسیم شاہ صاحب، انہاں دے دوست، اہل خانہ، دوست احباب، جنہاں نے صف ماتم مظلوم دا اہتمام کیتے، مالک انہاں دے اور تہاݙے رزق وچ وسیع برکت عطا فرماوے۔ جتنے عزادار جتھاں جتھاں مریض ہن، سیدہ شفائے کلی عطا فرماوے۔ جتنے عزادار بے اولاد ہن، سیدہ زندگی والے بیٹے عطا فرماوے۔ شاہ صاحب کوں مولا زندگی والا عزادار بیٹا عطا فرماوے۔ انہاں دی بیٹی بیمار ہن، جناب سیدہ جناب اپݨے پاک بیٹے دے صدقے اچ شفائے کلی عطا فرمائے۔ انہاں دے والد صاحب مریض ہن، مالک شفائے کلی عطا فرمائے۔ حج و زیارات میرا مالک اساں سارے کوں نصیب فرمائے۔ تہاݙے مرحومین، بانیان دے مرحومین، ملت دے شہداء دے میرا اللہ مزید درجات بلند فرمائے۔ ہر ملک پاکستان دی سالمیت دی میرا اللہ حفاظت فرمائے۔ اس وبائی مرض توں میرا اللہ اساں سارے کوں محفوظ فرمائے۔ زبان اچ تاثیر مولا ذاکرین اور مداح خواناں نوں عطا فرمائے۔ ساݙے مالک دے ظہور اچ میرا اللہ تعجیل فرمائے۔ اساں گناہگاراں کوں اپݨے سردار دی زیارت نصیب فرمائے۔ حکم دی تعمیل ہو ڳئی، وعدہ وفا ہو ڳیا۔ ذکر دے وسیلے نال سادات دی، مومناں دی زیارت نصیب ہو ڳئی۔ بڑے عزت والے لوگ میرے سامݨے تشریف فرما ہن۔ کل شروع کردے ہیں، پھر جیویں جناب دا مزاج ہووݨا ہے، اوندے مطابق ہی سفر ہوسے۔ حضرت مریم علیہ السلام دی جیڑھی والدہ ہن نا، بی بی the نام آ جناب حنانہ۔ بسم اللہ جی۔ جناب مریم علیہ السلام دی والدہ دا نام جناب حنانہ۔ سادات ٻیٹھے ہن، عزادار ٻیٹھے ہن، بڑے بڑے شخصیات تشریف فرما ہن۔ تساں سارے عزت دار لوگ تشریف فرما ہو۔ بڑی خوبصورت ڳل شروع ہو ڳئی ہے جی، خوبصورت لوگاں دے سامݨے۔ اے میرے سارے محسن تشریف فرما۔ جناب حنانہ نے بارگاہ لم یزل اچ منت منی ہے مریم دی والدہ نے، کیڑھی؟ کہ جیڑھا میرے حجاب اچ ٻچہ ہے، جݙاں ایہو ٻچہ میری جھولی اچ آسے، تے میں اسے ٻچے کوں بیت المقدس اللہ دے گھر دی مجاوری واسطے وقف کریساں۔ مہربانی سجݨ۔ آؤ خان جی، آؤ جی، آؤ، بسم اللہ۔ مولا جی۔ بابا سردار شاہ جی، مرشد، ایں والے پاسے، پیر عمار شاہ جی، تہاݙے حکم وچ سرکار حاضر ہو ڳئے۔ اس ٻچے کوں میں بیت المقدس اللہ دے گھر دی مجاوری واسطے وقف کریساں۔ صدقے سئیں میں قربان۔ تساں حد کیتی ہے۔ منت من گھدی جناب حنانہ۔ بڑے بڑے لوگ ٻیٹھے ہن، جتھاں وݙے لوگ ہوون داد نہیں گھنیندی، دعا گھنیندی ہے۔ تساں داد نہ ݙیسو تے خیر ہے۔ ہو سڳدا ہے توجہ اگر نہ پوری تھی سڳی ہووے۔ ہݨ خان انہاں مجلس چھوڑی، تہاݙا ذہن جے مصائب والے پاسے ہووے۔ ہو سڳدا ہے تہاݙے نزدیک جعفر دا اتنا علمی قد ہی نہ ہووے کہ ایندی ڳل تے کیڑھی غور کرنی۔ لیکن ویڈیو بݨدی پئی ہے فیس بک، سوشل میڈیا تے، تہاݙے تے میݙے عقیدے دا دشمن اگر تھوڑا جیہا بندے دا پتر ہویا نا، تے او میݙی ڳل سݨ کے تسلیم کریسے کہ اپݨے عقیدے دی وکالت صحیح کر ڳئے۔ ونڄو وت زمانے کوں ݙسو تاں سہی، اگر منت منݨا بدعت ہووے ہا، اللہ پوری کیوں کرے ہا؟ مرشد مہربانی، جیڑھا ہتھ نہیں چا سڳیا، اللہ کرے شیعہ نہ ہووے۔ سرکار نوکر ہاں، تساں جیوو پئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک واری ہتھ چاؤ جا تھکے نوے تے، حیدری۔ بچے، بیٹا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہتھ اچے، حیدری۔ میں تہاکوں سبحان اللہ پیا آہداں۔ جس دے چہرے تے مسکراہٹ ہے، کݙاں ݙکھ ہی نہ ݙیکھے۔ جیڑھا منہ بݨائی ٻیٹھے، پتہ نہیں کیوں۔ میں پڑھدا صرف شیعان حیدر کرار واسطے کھڑاں۔ میں کہیں کوں شیعہ کرݨ نہیں آیا، نہ میکوں ایݙا کوئی شوق ہے۔ اساں جتنے شیعہ ہیں نا، اساں رل مل کے علی کوں پورا من گھنوں تے بڑی ڳل ہے۔ ایویں بندہ ڈی پی او صاحب کوں تنگ کرے تے سئیں اہل سنت درخواست نہ، اہل سنت بھائی مطمئن رہن۔ تے شیعہ چوں او شیعہ ہی مطمئن رہن جیڑھے ساکوں آہدن اے کافر ہن۔ انہاں نال ہی خطاب نہیں، خالصتاً علی آلے نال ڳل ہے۔ جیڑھے ہن، او چݨ گھنسن، باقی دعا ٻیٹھے ݙیسن۔ اگر منت منݨا بدعت ہووے ہا، اللہ پوری کیوں کرے ہا؟ چھیڑ کے چھڑیندا نہیں۔ پہلے جملے تے سبحان اللہ، ݙوجھے تے چپ نہیں کریندی، ودھیندا ہے۔ منت من گھدی، جھولی اچ آ ڳئی سئیں بیٹی۔ ہݨ مرشد حضرت مریم اداس ہو ڳئے، جناب معافی دے، جناب حنانہ اداس پریشان ہو ڳئے، جناب مریم دی والدہ۔ بیٹا ہووے ہا تے ہور ڳل ہئی، بیٹی ہے، اینکوں کلھے کیویں چھوڑ آواں بیت المقدس اچ؟ اے قرآن وی ہے تے ایندے اچ حدیث کسا وی ہے، سارے دعاواں ہی ہن، منبر تے موجود ہے۔ مولد علم یہ باوضو چھوڑا دی بارگاہ اچ کھڑا۔ بس ایں جناب حنانہ سئیں سوچے، فہاتف بہاتف، ہاتف غیبی اچوں ہک آواز آئی ہے، مریم دی ماں، حنانہ، جی مالک، تیرا کم ہے منت پوری کر، اے ڄاݨے تے میں ڄاݨاں۔ کیا بات ہے یار، لودھراں ہے، بہاول پور ہے یار، میرے سامݨے کروڑ پکا ہے یار، کتھوں کتھوں دے سردار آئے ٻیٹھے۔ ہتھ اچے، حیدری۔ مٹھے نہ تھیوائے، خدا دا واسطہ ہے۔ میرا بڑا ڈھیر سارا دل ہے یار، بڑے عرصے بعد تہاݙی زیارت پئی ہوندی۔ تیرا کم ہے منت پوری کر۔ بہاول پور، لودھراں، اے سارا میرا گھر ہے، میرا وطن ہے، میرا وسیب ہے۔ میرا وطن ہے، میرا وسیب ہے۔ سارے میرے اپݨے ٻیٹھو۔ جیکوں ہے روزہ، اونکوں داد دی چھٹی ہے۔ روزے اچ نکاہت ہوندی ہے جسم اچ۔ او کیویں ہݨ ہتھ چائی ٻیٹھا رہے ہر ویلے۔ تے جئیں روزہ نہیں رکھیا، میکوں تاں نہیں پتہ کہیں نہیں رکھیا۔ ݙو گناہ نہ کریں۔ ہک روزہ وی نہ رکھیں تے علی دے فضائل تے نہ ٻولیں۔ اے تاں پکی ڳل ہے نا۔ مرشد۔ ہک واری ہتھ چاؤ چا، حیدری۔ ہݨ تساں میرے نال رل ڳئے۔ جلدی کر، جلدی کر۔ حیدری۔ میں نوکر ہاں، سارے ہی ہن۔ خدا، یار، اے نوکریاں دی ڳل ہے، خدمت دی ڳل ہے، دعا دی ڳل ہے، حسین دی قسم ہے، ہور ڳل ہی کوئی نہیں۔ تسبیح نال ذاکری میں بݨدی نہیں ݙٹھی۔ بھئی تسبیح پڑھدا ہووے تے ذاکر بݨ ویسے، نہیں ہوندی۔ اے کوئی سید فقیر دعا ݙے ݙیوے تے یا علی، یا علی۔ میرے سردار عزادار، جیوو پئے۔ جناب مریم، ہݨ ایک ڳل سمجھݨی ہے، جیڑھا پہنچسے پہلے، اونکوں میں واہ واہ کریساں۔ جیڑھا بعد وچ پہنچسے، وت میرا حق ہے کہ او میکوں کرے۔ اللہ آکھے، توں اپݨی منت پوری کر۔ اڄݨ جناب مریم دنیا تے تشریف گھن کے آئے ہن۔ ہک لمحے دی بظاہر جناب مریم ہے۔ جناب مریم کوں جناب حنانہ چاتے، ہاں نال لا کے تے بیت المقدس والے پاسے ٹر پئی۔ اڄݨ مریم آئی ہے اللہ دے حکم دے مطابق۔ بیت المقدس تیرے بہاول پور، لودھراں، کروڑ پکے دی کسے مسجد دا ناں نہیں۔ کیا بات ہے؟ قبلہ اول ہے۔ کعبے توں پہلے جینکوں سجدہ ہوندا ہا، او بیت المقدس ہے بھائی جان۔ قبلہ ہے نا، اس پاسے پئی ویندی ہے جناب مریم دی والدہ مریم کوں چا کے۔ اڄݨ لمحے دی مریم ہے، کوئی 8، 10 ݙیہاڑے دی تاں نہیں، اڄݨ تاں دنیا تے آئی ہے۔ لباس اچ اوڑھ کے بیت المقدس والے پاسے جناب مریم دی والدہ ٹر پئے۔ جبکہ میری ماں کوں حکم فقہ جعفر صادق ہے کہ ٻچے کوں پیدا کرݨ توں 10 دن تک محلے دی مسجد دے کولوں وی نہیں ٹپݨا۔ اے مریم دی ماں ہک لمحے دی مریم کوں چا کے بیت المقدس وچ داخل پئی ہوندی ہے۔ نہ اہل سنت کوں اعتراض، نہ شیعہ کوں اعتراض، نہ قرآن کوں اعتراض، نہ اللہ کوں اعتراض۔ قرآن وچ آیت ہے، اللہ گواہی ݙتی ہے، سارے خوش ہو۔ اے مریم دی ماں بیت المقدس وچ مریم کوں چا کے ونڄ ٻہے، خوش ہو۔ علی دی ماں کعبے وچ ٻیٹھی رہے، تیکوں تکلیف؟ کوئی ہتھ تھلے نہ رہوے جیندے چھت تے علم ہے۔ علی۔ جیو۔ بھائی جان مہربانی، مولا آپ کوں عزت دے۔ جیڑھا ہتھ چمدا پئے، ہتھ سائیں توں خیرات پیا گھندے۔ جیڑھا ہتھ نہیں چا سڳیا، اللہ کرے او شیعہ نہ ہووے۔ باقی جیڑھے یہ مہمان ہیں سب۔ بزرگ داد ٻیٹھے ݙیندن، ہور کی چاہیدا یار؟ جی آپ راضی ٻیٹھے ہو؟ تساں جناب، جیڑھا داد نہ ݙیوے، کھل پووے۔ مسکرانا۔ مریم دی ماں بیت المقدس وچ ٹر ڳئی ہے تے خیر۔ علی دی پاک اماں 4 دن کعبے چ ٻیٹھی رہے، تیکوں گھوٹو کیہ ہے؟ ہک، ݙو، ہاں۔ ڳل ڈھیر ساری نا، ڳل ودھ ونڄݨی ہے۔ میں اللہ دی قسم، میں دروازے بند کھڑا کریندا بھئی کتھوں ٹپوں یار۔ اتنے دروازے جو کھل ونڄن، بس سارا ݙینہہ میں تاں نہ کھڑا رہاں۔ کیونکہ تہاݙی معرفت، روحانیت، نور ہی اتنا ہے مجلس وچ کہ سبحان اللہ۔ اے چاتس بیت المقدس وچ جناب مریم کوں چھوڑ کے جناب حنانہ واپس گھر چلے ڳئے۔ اللہ نے حضرت زکریا کوں وحی کیتی۔ ہک حرف دی خیانت نہیں۔ زکریا ساہ کڈھائے، جی مالک۔ ایندی ماں دے نال وعدہ میں کیتے، نبھاوݨا تیں۔ حوصلے، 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 بسم اللہ۔ کیا بات ہے یار، آپ نے میرے ساتھ پھر تعاون کیا، میرے بچوں سلامت رہو۔ بزرگ تو میرے تو، بسم اللہ۔ وعدہ میرا ہے، نبھاوݨا تیں، وعدہ کفالت دا ہے۔ مریم دی ماں کوں اللہ آکھیا بھئی اے ڄاݨے تے میں ڄاݨاں، ایندا کفیل میں ہاں۔ وعدہ اللہ دا ہے بھئی ایکوں پلیساں میں، نبھایا زکریا ہے۔ ایویں جناب شیعہ سرداراں دے سامݨے ہتھ ٻدھی کھڑاں، 40، 50 ٻچے اڳوں ٻہا کے تے ساکوں کافر، مشرک، نصیری، غالی آکھ آکھ کے ساݙی لائف کوں روڈ رسک بݨا ݙتا۔ اسی سارے زمانے کوں 24 گھنٹے روڈ تے ہوندے ہیں نا، توں جو ساکوں کافر ٻیٹھا آہدیں، کافر کوں مارݨا تاں ثواب ہے، تے ساݙی زندگی خراب کر ݙتی ہے۔ عقل توں کم کر۔ جیویں مریم کوں پالݨ دا وعدہ اللہ دا ہے، نبھایا زکریا ہے، ایویں خدائی کوں پالݨ دا وعدہ اللہ دا ہے، نبھیندا علی ہے۔ جیو! جیڑھا ہتھ نہیں چا سڳیا، دودھ پتی مولوی نوں پیا۔ ہاں۔ مہربانی سر، مہربانی مرشد۔ جیڑھا ہتھ چا سڳدے، جوان حلالی مل ڳئے، ہک واری حیدری۔ آپ کی کیا بات ہے، انہاں دی کیا بات ہے؟ جیڑھے سمجھ ڳئے ہو، کیا بات ہے، سارے سمجھ ڳئے ہو۔ بڑے بڑے عزادار سردار ٻیٹھے ہن، میں کس کس شخصیت کوں سلام کراں سر؟ سارے میرے اپݨے، سارے دی میں نوکر ہوں۔ ایں پاسے سردار، تہاݙی کیا بات ہے؟ اے ہک دلیل ݙیواں سی بھئی، یاد آ ڳئی ہے، خالی نہ بلاویں، ڳل وݙی ہے۔ حضرت موسیٰ کھڑے چرویندے ہن سی ٻکریاں، جعفری صاحب، قاسم خان مرشد، حضرت موسیٰ کھڑے چریندے ہن ٻکریاں۔ عصا حضرت موسیٰ دے ہتھ اچ، عصا۔ اللہ کوں پتہ نہیں میرے ہتھ اچ کیا ہے؟ پتہ ہے؟ ڄاݨ ٻجھ کے اللہ پچھے۔ ما تلک بیمینک یا موسیٰ، موسیٰ تیݙے سڄے ہتھ اچ کیا ہے؟ سب توں پہلے میرے وݙے ٻولے، تساں تے نیڑے والے چھوڑ ڳئے ہو۔ آؤ بسم اللہ، آؤ جی، آؤ جی، بسم اللہ، بسم اللہ۔ تیݙے سڄے ہتھ اچ کیا ہے؟ اوں آکھے مالک عصا ہے۔ سورۃ طٰہٰ دے وچ لکھیا ہویا ہے، میں اتھی کھڑا ونڄ پڑھیا۔ جتنا اللہ پچھے اتنا ݙس ݙتے نا حضرت موسیٰ بھئی کیا ہے، تے عصا ہے۔ ختم۔ اڳلیاں ڳالھیں اللہ پچھیا نہیں۔ حضرت موسیٰ خود ݙسݨے شروع کیتے۔ پروردگار، جݙاں ٻکریاں کوں بکھ لڳدی ہے، اے بکھیاں تھیندین، ہیں عصا کوں مرینداں درختیں تے، پتے ڈھاندن، انہیں تک رزق پہنچدے۔ جیڑھا پہلے پہنچے، میرا دل آہدے میں کول ونڄ کے آکھاں واہ واہ۔ پہلا کم، سورۃ طٰہٰ ہے، پہلا کم، ٻکریاں بکھیاں ہوندین، درختیں تے مرینداں، پتے ڈھاندن، انہاں تک رزق، ٻکری دا رزق کیوں ہوئے؟ ݙوجھا کم، جݙاں کھڑے کھڑے تھکداں، ایندی ٹیک لا کھڑداں۔ میں صدقے۔ تریجھا کم، جݙاں مالک سمداں، اینکوں تکیہ بݨینداں۔ ٻکریاں بکھیاں ہوندین تے رزق پہنچینداں، تھکداں تے ٹیک لا کھڑداں، سمداں تے تکیہ بݨینداں۔ ترائے کم ݙسن حضرت موسیٰ نے اپݨے عصا دے اللہ کوں۔ اے خاک شفا ہی ہے تے قرآن ہی ہے، ݙوہیں میݙے سر تے۔ کوڑا ہوواں تے قسم نہ چاواں، او ہی تھئی۔ بندہ ڈرائنگ روم وچ، بیٹھک وچ، ڈیرے وچ ٻہہ کے کوڑ مارے تے اللہ لعنت کریندے، میں حسین دی قبر تے کوڑ مریساں۔ باقی جتھوں مرضی توں پچھ سڳدی۔ اے ہے موسیٰ دا عصا۔ ہتھ ٻدھی کھڑا، ڳل ضائع نہ کریں، خدا دا واسطے، وݙی قیمتی ڳل ہے۔ اے ہے موسیٰ دا عصا۔ موسیٰ ٻکرے تک رزق پڄیندے، ٹیک لیندے تے سمدے تے تکیہ بݨیندے۔ جݙاں بندے قبلہ ویندن نا نجف، مولا امیر المومنین دا سلام کرݨ، اتھاں پڑھ کے آندن، بارڈر ٹپدے پتہ نہیں کیا تھیندے۔ ہر بندہ علی کوں آکھ کے آندے، اشہد انک عصا اللہ، یا علی میں گواہی ݙینداں، توں علی اللہ دا عصا ہے۔ ہک منٹ، رکی، او بابا، ہک منٹ، ہتھ تلے نہ کرائے، ہتھ تلے نہ کرائے، ہتھ تلے نہ کرائے۔ علی توں اللہ دا عصا ہے، او ہا موسیٰ دا عصا، علی اللہ دا عصا۔ یا علی دی جان چھوڑ، یا علی کوں علی وانگوں من۔ جݙاں ٻکریاں بکھیاں تھیندین، موسیٰ اپݨے عصا کوں حرکت ݙیندے، ٻکرے تک رزق پڄدے۔ ایویں جݙاں خدائی بکھی تھیندی ہے، اللہ علی کوں آہدے، حرکت کرو یار۔ کݙاہیں محتاج نہ تھیوو، ہتھ جیڑھا نجف دے شاہ دی بارگاہ چویا ہویا۔ میں دلوں دعا کھڑا ݙیندا، حسین دا چھوٹا جیہا مداح خوان ہاں۔ ایں پاسے والے جیڑھے روزہ حسین۔ یار آپ کی کیا بات ہے، بچوں نے بھی سمجھا ہے۔ زمین پولی، فلک پولا۔ نعرہ حیدری۔ تھک ڳئے تو بس کرو۔ نہ، سچی ہے، کھڑا ہے۔ ماہ رمضان نہیں، حسین دا گھر ہے۔ ایں پاسے والے۔ تھکسے تو وہ جیڑھا ٻولیسے، جیڑھا چپ ٻیٹھے اوں توں کیا پچھوں؟ مہربانی سئیں، بزرگاں کے پڑھو، پڑھو سیدن۔ حاضر سئیں۔ ماء دی جھولی چ ٻہہ کے مجلس سݨدے ہاسے سئیں۔ تے تݙاں دا سݨݨ لڳے ہیں۔ ہݨ ݙو چار کتاباں پڑھن، پتہ لڳے یار، اے تاں ڳل ہے۔ پہلے تاں ذاکرین توں سݨدے ہاسے، بس ٹھیک ہے، او ہے۔ بھئی کوفہ دے منبر تے امیر المومنین ٻیٹھن، تے بلا تشبیہ مسجد بھری ہوئی ہے۔ امیر المومنین نے بلا تشبیہ اشارہ کیتے، ہک خارجی ٻیٹھا مسجد وچ، خارجی۔ انہاں کہ یا علی، اے کیا کیتے وے؟ فرمیندن، رزق ونڈیم۔ کیا بات ہے! اس عقیدے کو سلام میں نہیں کرتا، پتہ نہیں کون کون کرتا ہے۔ وہ آپ کو بتا دے تو آپ کہیں گے یہ جھوٹ بول رہا ہے۔ کہ صاحب عقیدہ بندے کو کون کون سلام کرتا ہے۔ رزق ونڈیم۔ او اٹھیا، محفل برخاست، امیر المومنین اپݨے گھر، بندے اپݨے گھر، اڳلا دن چڑھیا۔ پھر میرے سردار دی مجلس شروع ہوئی، پھر مولا منبر تے آئے، پھر او خارجی، اوں ہک کویلی پکڑی، اونکوں ڈبی اچ بند کر کے، ڈبی کس کے جیب اچ پا کے تے علی دے اڳوں اڳوں آ بیٹھے۔ وت اپݨے وقت معلوم تے میرے مولا امیر المومنین بلا تشبیہ وت اشارہ کیتے، وت ہوں پچھے، اڄ ذرا ہور لہجے اچ پچھے، کیا کیتے وے سئیں؟ فرمیندن، تیکوں کل ہی ݙسیا ہم، رزق ونڈیم مخلوق خدا اچ۔ ہݨ ایں کراں کیا کراں؟ اس آکھیا، سئیں اگر ونڈ گھدے وے تے کوئی رہ نہ ڳیا ہووے۔ اٹھے جلال دے عالم وچ حسن دا بابا، اونکوں ݙیکھ کے آہدن، اگر شک ہئی تاں ڈبی کھول کے ویکھ۔ کیا بات ہے، کیا بات ہے تہاݙے۔ جیڑھا ہتھ نہیں چا سڳدا، خیر ہے کہ بھلا ہتھ اچے، حیدری۔ مہربانی، مہربانی، مولا آپ کو عزت دے، مولا آپ کو سلامت رکھے سائیں۔ کیا لوگ مل ڳئے، منظور نظر لوگ، عزادار لوگ، سید، سردار، ماتمی۔ راضی بیٹھے ہو اڳلے محلے والے؟ پچھلے سردار۔ تساں ٹھیک ہو؟ ہک واری تو اچا ٻولو چا جوان، حیدری۔ یا علی۔ ڈبی کھول کے ݙیکھ۔ بسم اللہ، بسم اللہ، نذر مولا۔ اوں جو ڈبی کھولی، پتہ نہیں کیا کیا، کون کون نصیباں والے، سوہݨی ڳل کیتی ہے۔ علی ولی اللہ، وصی رسول اللہ و خلیفتہ بلا فصل، اے جیڑھا کلمہ ہے نا، چوک اچ کھڑے ہو کے پڑھیا کر اچی آواز نال، کیونکہ علی ولی اللہ پڑھݨ نال مولوی کافر آہدے، اللہ آہدے مومن ہے۔ کیا بات ہے اس بندے دی جس ہتھ چا کے نجف دے شاہ کوں سلام کیتے۔ جیو، تہاݙی دعا مل ڳئی نا، تہاݙے ہتھ چم ڳئے، تساں وݙے سردار سید، ایں پاسے وی بیٹھے، ایں پاسے وی سردار تشریف فرما، سامݨے سید بیٹھے۔ جناب محترم۔ سید، چلو، ہور سید تشریف لے آئے جی۔ بخاری سرکار۔ سید قبلہ مشتاق حسین شاہ صاحب تشریف گھن آئے۔ بخاری صاحب آ ڳئے، سردار آ ڳئے۔ آکھو تو بس چا کروں۔ 20، 25 منٹ پڑھی کھڑے ہیں۔ اچھا، تساں گھنٹہ چل۔ اے اوں جو ڈبی، بسم اللہ سئیں، اوں جو ڈبی کھولی، پورا ہک چاول دا داݨا کویلی دے اڳوں پئے۔ نہیں وارے چ علی نا، اگر کہیں شیعہ کوں چنڳا نہیں لڳدا، تے ایویں بندہ لڑکیا نہ ودا رہے۔ علی کوں جان چھوڑ ݙیوݨی چاہیدی ہے۔ تھوڑے پیر پئن ٻئے، تے ٻئے کوں من، علی خط لکھیا، ٻئی جے تے میکوں اے نہ منیسیں، میں منیجݨا ہی نہیں، میں علی دا قد ودھݨا ہی نہیں۔ نہ سئیں نہ، علی بڑا بے نیاز مرشد ہے۔ علی کوں ضرورت ہی کسے دی نہیں۔ میں جھوٹ ٻولاں تاں سئیݨ دا مجرم ہوواں، پورا پنڈال محسن شاہ تہاݙا اٹھی کے ٻولے نا، تے قیامت تک میں انہیں کوں دعا ݙے سڳدا، ویسے جملہ ڈھیر سارا وݙا ہے۔ ادھ رات the time آ، خان جی، میں اپݨے گھر ٻہہ کے بیٹھا پڑھاں، حسن سخی دا فرمان سامݨے آ ڳیا، حافظ رجب البرسی دی کتاب ہے۔ میں آکھیا، واہ واہ۔ سارے گھر والے اٹھی پئے، انہیں کہا، ادھ رات والے واہ واہ لئی بیٹھے، خیر ہوویس۔ انہیں کہا، خیر ہے، وت انہیں کوں سݨائے، پورے گھر آکھے، واہ واہ۔ اڄ اتنے سردار بیٹھے ہو، پنج بندے تاں پہنچسن۔ حسن سخی آہدن، کائنات میݙے بابے کوں منݨا اگر چھوڑ ݙیوے، میݙے بابے دی جتی دی نوک کوئی فرق نہیں پوندا۔ کیوں؟ فرمیندن، میں حسن جو علی دا شیعہ۔ جیو، جیو۔ تہاݙے ہتھاں تے جناب سیدہ خیرات عطا فرماوے۔ حیدر۔ اس مودت کے ساتھ مرشد دعا کرائے بیٹھے۔ موقع نہ تہاݙے۔ ہتھ اچے بھائی جواناں دے۔ ہک دفعہ، ہک دفعہ۔ ہائے، ہائے، ہائے۔ اے علی دے شیعہ کھڑے۔ شیعہ لفظ، ہاں۔ لفظ شیعہ شعاع چوں ہے، شعاع۔ علی دی شعاع۔ علی دا شیعہ تے علی دی شعاع۔ تو شعاع حقیقت آنگوں ہوندی ہے، جیویں سورج ہے اونویں اوندی شعاع ہے۔ کرن علی دا شیعہ حسن ہے۔ اچھا، وݙی ڳالھ کراں؟ بخاری صاحب، وݙی ڳالھ کراں سئیں؟ ہتھ ٻدھی کھڑاں، جھولی چائی کھڑاں، ڳالھ ڈھیر ساری وݙی ہے، وݙی ہے، وݙی ہے، نوکر ہاں تہاݙے گھر دا۔ جیڑھا ہی شہید کربلا دے میدان اچ نو لخت دے سامݨے ویندا، او حسین علیہ السلام وی تک، آخری شہید حسین ہے نا، حسین وی رجز پڑھے کربلا اچ۔ پتہ نہیں کیا ہے علی، جو حسین نو لکھ کوں کھڑا آہدے، انا علی الدین علی، میں علی آلا۔ ہݨ میں چپ کر ڳیا یا ٻولیا نہیں؟ ہائے، ہائے، ہائے۔ جیڑھا تھکیا ٻیٹھے خیر سے، جیڑھا روزہ نہیں، مہربانی کرو چا ہک واری روزے دار ہی ٻول پوو، حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بخاری صاحب مہربانی۔ انہاں میری توجہ فرمائی ڳالھ والے پاسے۔ کراں چا؟ کربلا توں گھن کے شام تک حسین علیہ السلام نے قرآن دی تلاوت کیتی ہے نا سر نے؟ نہ سورت یاسین پڑھی ہے، نہ سورت رحمان پڑھی ہے، نہ سورت الحمد پڑھی ہے، نہ سورت توحید، نہ قل، کوئی سورت نہیں، سورت کہف پڑھدے۔ حسین دا سر جتھاں ہی ٻولے سورت کہف دی تلاوت کیتی ہے۔ کیوں؟ چونکہ سورت کہف دے آیتاں ہن 110۔ علی دے ناں دے عدد۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تھکائے نا، تیری بڑی مہربانی، توں سب توں پہلے ٻولی ہے۔ جیڑھا جملہ نہیں سمجھ سکیا، چلو نہیں مجبور۔ تساں توجہ فرمائے، مولا تہاکوں جزا ݙیوے۔ بخاری صاحب، ایک پاسے والے جیڑھا ہتھ نہیں چا سکدا، کھل پووے، چہرے تے کھل، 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 مسکرا پئے، میں جملہ آکھاں۔ سورت کہف دیاں آیتاں ہن 110، علی مولا دے ناں دے عدد ہن 110۔ سورت کہف کوں زمین تے سورت کہف آہدن، آسماناں تے ایندا ناں سورت علی ہے۔ حسین نے کربلا توں شام تک سورت کہف دی تلاوت کر، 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 کر کے میرے جیسے بزدل آدمی کوں حسین حوصلہ ݙتے جو بندہ علی دی ولایت دی تبلیغ واسطے اگر گھروں نیت نال ٹر پوے، وت دھڑ نہ ہی ہووے تے سر ٻلیندے۔ جملہ تہاݙے تے میں مودت نال آکھیا، جناب تساں اٹھ کے ٻولے ہو تہاکوں حسین دی ماں خیرات عطا فرمائے۔ وہاں تاں چھڑ ڳیا، تساں چھڑا ہے نا۔ ایں پاسے والے سردار تھوڑے تے ہتھ چاؤ چا، مہربانی، مولا عزت ݙے۔ علی۔ اے وچکار والے ٻول پوو، حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سائیں راضی ہو، مخدوم راضی ہو۔ یا اللہ۔ زندگی نے یہی درس ہے دیا، اس زندگی پہ لعنت جلدی۔ ہاں، میکوں یاد آ ڳیا، محسن شاہ جی، تہاݙی رباعی توں یاد آ ڳیا۔ بچے میکوں چٹ ݙتی، اتے لکھیا ہویا بھئی والدین دے احترام دے بارے ݙسائے۔ والدین دا نافرمان مشرک ہوندے۔ شرک دی حد تک گناہ ہے والدین دی نافرمانی کرنا۔ یعنی نماز سفر وچ قصر ہوندی ہے نا، بھئی چار رکعت دی ݙو پڑھیندے نا، سفر وچ قصر ہے نا۔ اگر سفر تے ویندے پئے تو تیرے والدین سفر تے راضی نہیں، نماز قصر نہیں پڑھ سکدا توں، پوری پڑھ، چونکہ تیرا سفر سفر ہی نہیں۔ وللوالدین احسانا، والدین تے احسان کرو۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، میرا اللہ انہاں ݙوہیں تے رحم کر جنہاں میرے تے بچپن وچ رحم کیتا ہی۔ قرآن وچ اللہ رکھے نا والدین کوں۔ اے عباس دے پھریرے چ ہتھ ہے پیر مرشد سردار صاحب، میں ہݨ ایں وی کراں تے میرا دل پیا کریندے قاسم خان۔ غازی دی قسم ہے، جو تیرا چھیواں مولا ٻیٹھا فرمیندے، جیڑھا والدین دا نافرمان ہے، مشرک ہو کے مرے گا۔ لیکن آگے میری بات سن، یہی ابا اگر تجھے کہے نا علی چھوڑ دے، پھر ابے پہ لعنت کریں، علی نہ چھوڑ۔ جیڑھا ہتھ نہیں چا سکیا، خیر ہے، توں مجلس کݙاں کرائی نہیں، تیرے نال میری غرض ہی نہیں۔ مرشد۔ بسم اللہ۔ کہ خون بدن رنگ نسل ذات کے رشتے۔ اچھا۔ کہ خون بدن رنگ نسل ذات کے رشتے بے معنی ہیں اگر ان میں نہ رشتہ ہو ولی کا۔ اور میثاق پہ ہم نے تو یہی عہد کیا تھا، اس باپ پہ لعنت ہے جو دشمن ہو علی۔ تھک ڳئے ہو یار، ایں پاسے والے۔ سر دیکھیں، یہ تھکنے لگ گئے بچے۔ او میرا بیٹا۔ بولو، بولو، سخی لال قلندر۔ ہݨ تاں بس چا کرو۔ پڑھاں؟ اچھا۔ مولا دی قسم ہے۔ اجے پتہ نہیں۔ تساݙے زندگیاں ہوون، تساں وسو پئے۔ سائیں تہاکوں کامیابیں دے وچ جیڑھے جوان ٻیٹھے ہو، بزرگاں کوں مولا صحت اور زندگی ݙیوے۔ ماواں بھیݨاں مرشد زادیاں مالک انہاں دے دعائیں قبول فرماوے۔ سادات عزادار جیڑھے، ہاں، حسین پتہ کیا ہے، ٻال آ ونڄے نا سویرے سویرے ابے دے سامݨے، ابا جی پیسے ݙیو، یار بچے اس منگݨے۔ لو جی۔ او ادھے گھنٹے بعد وت آ ونڄے، بچے پیسے، شرم کر، ہݨ تے گھن کے ڳئے، تے وت آ ڳئے، چل اتنا آکھ کے تے لے، ہے ہی سب کجھ ہوندا۔ او گھنٹے بعد آ ڳئے، پیسے، وت بندہ اوندی ماں نال لڑدے، ایکوں تمیز نہیں وی سکھائی۔ ایویں ہے۔ ہاں، خیر ہے۔ وت ݙتے، چوتھی دفعہ آوے تے بندہ تھپڑ ہی مار ویندے۔ ہر ویلے پیسے یار، حسین دی قسم ہے، جگر دا ٹکڑا تے بیٹا ہے۔ بار بار منگے، پیو تھپڑ مریندے۔ کائنات وچ واحد حسین نہیں، جیندے کولوں بندہ نہ منگے تے ناراض ہوندے۔ حسین توں خالی نہیں ول سڳدا توں۔ حسین، ہاں، جیڑھے ہتھ چائی ٻیٹھے ہو، حسین تہاݙے جھولیاں بھرے۔ جو جو منگدے ٻیٹھے ہو، لے کے جاؤ گے، خالی نہیں ونڄݨ لڳے۔ لبیک یا حسین۔ سمٹ ڳیا جعفر۔ ہاں، حسین بہت بڑا، پتہ نہیں کتنا کریم ہے، پتہ ہی نہیں۔ علماء تو چھوڑ، علم کوں نہیں پتہ حسین کہ حسین کتنا کریم ہے۔ علم کمب ویندے، جݙاں حسین دا کرم علم ݙیہدے نا سائیں، تے ہاں، ہاں۔ پتہ نہیں حسین، میں زمین اور آسمان 14 طبق ہن۔ میں ڳیا کربلا پہلی دفعہ، لالچی بندے۔ میں نہ اپݨی جھولی چائی تے میں ذہن وچ سوچے کہ میں 14 طبق دی جھولی بݨائی کھڑا حسین دے سامݨے۔ چھوٹی ہے۔ جھولی چھوٹی ہے۔ او کرم ہی کرم ہے۔ برکت، مرشد دے حوالے ممبر کرو سائیں، اے تو بس ڈھیر ساریاں ڳالھیں ہن۔ حضرت مریم دی والدہ۔ مریم کوں چھوڑ کے بیت المقدس وچ واپس ٹر ڳئے۔ تھوڑی جئی مدد کرائے، بس 5، 7 منٹ چھٹی۔ اللہ نے حضرت زکریا کوں وحی کیتی بھئی ایندی ماں دا وعدہ میرا ہے تے کفیل توں ہے۔ وکفلھا زکریا، سورۃ آل عمران وچ حضرت زکریا نے جناب مریم دی کفالت کیتی ہے۔ ساہ کڈھ کے ݙیوے۔ توجہ ہے میرے آلے پاسے؟ بالکل ہے۔ ایک اشارہ سمجھو تو کیا بات ہے۔ سارے کوں چیلنج ہے۔ حضرت زکریا نے مریم دی مرشد کفالت کیتی ہے، لیکن حضرت مریم نے زکریا دے گھروں ہک ݙینہہ وی کھاݨا نہیں کھادا۔ ہک، ݙو، سوہݨا لڳدا ہے علی والا۔ ہک دن بھی حضرت زکریا دے گھروں جناب مریم نے کھاݨا نہیں کھادا۔ فدخلها فی المحراب، جݙاں حضرت زکریا مولانا صاحب محراب وچ داخل ہوندن، وجد عندها رزقا، حضرت مریم دے سامݨے رزق کوں موجود پیندن۔ فرمیندن، دروازہ بند ہا، چابی میرے کول ہے، رزق کتھوں آئے؟ بی بی فرمیندی ہے، من عند اللہ، میݙے اللہ بھیڄے۔ پلیندا زکریا ہے، کھاݨے آسمان توں۔ ہائے ہائے، جیڑھے پہنچ ڳئے، کیا بات ہے۔ ہک لفظ میں روکݨا تے وت میں آکھݨے۔ پلیندا زکریا ہے، کھاݨے آسمان توں۔ یعنی جݙاں حضرت مریم جیسی بتول کوں طلب ہوندی ہے کھاݨے دی، بی بی محراب وچ ٻیٹھے ہوندن تے بلا تشبیہ آسمان والے پاسے ݙیہدن، فرشتے آ ویندن، دسترخوان وچھیندن، اتے کھاݨے سجیندن، مخدومہ کھاندن، جیڑھے بچدن او زکریا ݙیکھ کے پچھدے بھئی کتھوں آئے؟ کافر، مشرک، نصیری، غالی آکھݨ نال اگر تہاݙی کہیں دے چوں طبیعت ٹھیک رہندی ہووے، سویرے شوگر چیک نہ کیتی کر، میکوں ہی غالی چا آکھیا کر، تاکہ سارا دن طبیعت بڑی کول کول، ٹھنڈی ٹھنڈی، مزیدار مزیدار جی بݨی رہسے۔ جو میں جعفر کوں غالی آکھ چکیاں، ورنہ فیصلہ تاں قرآن دا ہے۔ مریم کوں طلب ہووے، فرشتے کھاݨا گھن آندن، لیکن اگر کݙاں آسمان آلے فرشتے کوں ضرورت پووے، او حسین دی ماں کوں آہدن، اساں یتیم ہیں، اساں اسیر ہیں۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ۔ یہ تھک گئے نا آپ؟ سچی سچی بھئی۔ اگر تمہارا رخ مصائب دی طرف بھی ہو گیا ہے، تاں وی میں ایک جملہ آکھݨے۔ ہاں، ہاں، تساں بالکل۔ نہ کر۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نہ کرائے۔ اتھے ہی رکائے۔ جتھاں ہے سمندر، اتھے ہی ٻدھ چا بند۔ ہک لفظ سݨ کے ورنہ میں مرداں۔ میں بیمار ہو ویساں، علی دے دشمن کوں بیمار کروں۔ مریم دا کفیل زکریا ہے، کھاݨے آسمان توں اللہ بھیڄیندے۔ داد نہ ݙیویں، پھر کھل پوویں۔ کفیل زکریا چھوٹا بندہ ہے؟ نبی ہے، حجت ہے، معصوم ہے، پیغمبر ہے، رسول ہے، پاک ہے، طاہر ہے، مطہر ہے۔ اوندے گھر دا کھاݨا مریم نہیں کھاندے، آسمان توں اللہ بھیڄیندے۔ اے ذرا مکے چ تاں جھاتی پا، تیݙے نبی کوں پلیندا ہی ابو طالب ہے تے کھویندا ہی ابو طالب۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 جیڑھے پہنچ ڳئے ہو، تہاݙی کیا بات ہے۔ زندگیاں ہوون تساں جواناں دیاں، بزرگاں دیاں۔ راضی ٻیٹھے ہو؟ محشر دا دن، کائنات کٹھی ہونی اللہ دی بارگاہ چ۔ کٹھے ہوسن۔ ہاں، علی والے کٹھے ہوسن محشر لے جانے۔ تساں دور ہک دوسرے کوں پہچاݨ ہووݨی ہے بھئی اے فلاݨا دوست ہے، فلاݨا ہے، فلاݨا ہے، فلاݨا ہے۔ اتھاں ݙکھیساں وی ݙیکھو۔ اڄݨ پہلی پیشی شروع نہیں تھیوݨی، جیڑھا حکم ہے میں اوندے ݙو جملے آکھݨے۔ تے عرش دے سڄے پاسوں ہک آواز آوݨی ہے، ہے غربت۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ حوصلہ، حوصلہ۔ کیݙی راضی ہے تہاݙے اتے علی دی مخدومہ دھی۔ جب تک پردے آلی سیݨ راضی نہ ہووے، ہے نکلدی نہیں۔ او راضی ہووے تے ہے نکلدی ہے۔ کݙاں مجلس وچ ہنجو نہیں وی آندا، ٻیٹھی ہوندی ہے نال علی دی دھی۔ جس دے کولوں پتر تے رزق منگدا ہے، اوندے کول کہیں ویلے ہے ہی منگ گھدی کر۔ اگر وت تیری ہے نہ نکلے تے میکوں ݙسیں۔ اے غربت! اللہ آکھݨا، جبریل، کون ہے میرے میدان محشر اچ غربت دیاں آوازاں ݙیوݨ والا؟ ماتم کر کے جبریل آکھݨے، پروردگار، کوئی غیر نہیں، تیرا اپݨا ولی ہے علی۔ عرش کمبݨے اللہ دا۔ مر ونڄے ہا جعفر تے غربت سادات دی نہ پڑھے ہا۔ یا بی بی میکوں موت چا ݙیویں یا انہاں سارے کوں ہے دی خیرات ݙیویں۔ میں اپݨی جوانی تیݙی ہے تے لئی ہے، یا میں مرساں یا توں ہے کریسیں۔ عرش توں آواز آوݨے، یا علی توں اسد اللہ ہیں، توں میں اللہ دا ہی شیر ہیں۔ میݙا ولی ہو کے کیڑھی غربت تے ہے پیا کردا ہے؟ ماتم کر کے تیرے مرشد علی آکھݨے، پروردگار، اڄ بے وارث بندہ ہی اگر قبر اچ اٹھ کے تیری بارگاہ اچ پیا آندے، ݙیکھ کفن پا کے پیا آندے۔ او ذرا کربلا آلے پاسے ݙیکھ، میرا غریب حسین ہے۔ اللہ امان، اللہ امان، اللہ امان، اللہ امان۔ اگر ہتھ رکھیندے ہو جوان ہو تے ہک واری سر تے چا مار تے جناب زینب دی بارگاہ، تیرے تے میرا ماتم ہی لکھے۔ اللہ امان، اللہ امان، حوصلہ، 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 ڈھیر ساری اوکھی ڳل ہے۔ حوصلہ۔ رمضان دا مہینہ ہووے، شام دا اے وقت ہووے، اتنی مقبول مجلساں میں نہیں ݙٹھیاں جتنی تہاݙے اتے کرم ٻیٹھی کریندی ہے پردے آلی مخدومہ۔ اگر اس کرم کر ݙتے تاں سنبھالیں سہی۔ علی آکھے، پروردگار، میرا حسین اڄ وی کفن توں بغیر تیری بارگاہ اچ پیا آندے، ایݙا غریب ہے۔ میرا بیٹا، تساں سامݨے ٻیٹھے ہو، ناراض نہ ہوویں توں ماتمی ہے۔ منت پئے کرن دی، ہک وار انج کریں گا نا تاں دعا قبول ہو ونڄݨی ہے۔ علی چپ کریسے تے وت ہک آواز آݨی ہے، ہائے غریبی! جبریل، ہݨ کون ہے؟ پروردگار، ہݨ ہی کوئی غیر نہیں، خود حسین ہے۔ تے اے دعا میں منگی کھڑاں، یا میں مرساں یا اے ہائے کریسن۔ عرش کمبݨے، حسین کیڑھی غربت تے ہائے کھڑا کریندے۔ اکبر دا جگر یاد آ ڳئی، عباس دے بازو، قاسم دے سہرے، اصغر دا تیر، مہمان تے جوان، اپݨیاں 13 ضرباں۔ میکوں غازی دی علم دی قسم ہے، میکوں لٹی ہوئی سیݨ دی پاک جتی دی قسم ہے، توں ہائے نہ کریں تے میں مراں، ورنہ میں مردا۔ اس وقت حسین ماتم کر کے آکھݨے، پروردگار، نہ اکبر، نہ غازی، نہ قاسم، نہ مہمان، نہ جوان، وت ہائے کیوں کریندی؟ ماتم کر کے آکھݨے، پروردگار، میں پتر ہم علی دا، میں کفن توں بغیر اٹھیاں، علی دی ہائے نکل ڳئی ہے۔ او ذرا شام آلے پاسے ݙیکھ، میری 4 سال دی دھی ہے، اڄ وی اسے میلے چولے دے نال، ہتھ وچ رسیاں۔ بس کرو، تھک ڳئے ہو تساں، بس کرو۔ ہک جملہ۔ میں نوکر ہاں مرشد، تساں میرے وݙے ہو، اے جوان ٻیٹھن۔ انہاں حکم ݙتے تے سید زادے، ہݨ جھولی چائی کھڑا، ہݨ حاضر، حوصلہ، حوصلہ، حوصلہ۔ اگر جوان ٻیٹھے ہو تے ماتم دا حکم وی ہے، حسین نوں مندا ہے، تے سر تے ہتھ ماریں، وت سینے تے نہ ماریں۔ ہک جملہ نہیں، قیامت ہے۔ اے بھرا ویندن نا بھیݨاں دے گھر عید ݙیوݨ، ڳیا کر۔ نہ رسیا کر بھیݨ نال۔ کون ہے ہوندا تیرے بغیر؟ اگر بھرا، مرشد ہݨ مردا جعفر، اگر بھرا ہووے نا عید ݙیوݨ ونڄے امیر، تے پتہ ہے بھیݨ کیا آہدی ہے؟ میکوں سارے دے سامݨے عید ݙے۔ اللہ امان، اللہ امان۔ آپ بھی ہائے کریں گے نا تو آپ کو ثواب ہوگا جو جوان بیٹھے ہو۔ انہاں نوں پتہ لڳے میرا بھرا کتنا امیر ہے۔ اللہ اکبر۔ جیڑھے چپ کیتی ٻیٹھے ہو، سائیں تہاکوں ہائے دی خیرات عطا فرماوے۔ چاچا دعا کرائے، تساں بزرگ ہو میرے۔ بھرا امیر ہووے تے بھیݨ آہدی میکوں کمرے اچ ٻہہ کے عید نہ ݙے، ویڑھے اچ کھلو کے عید ݙے۔ انہاں کوں پتہ تے لڳے نا میرا بھرا کتنا امیر ہے۔ اگر اللہ نہ کرے بھرا غریب ہووے تے ونڄے عید ݙیوݨ، او ویڑھے اچ کھڑ کے آکھے جو میں تیݙی عید چا آیاں، بھرا دا ہتھ پکڑ کے کمرے اچ گھن ویندی ہے، آہدی اندر ٻہو، پاݨی پیوو، چاہ پیوو، میکوں سارے دے سامݨے عید نہ ݙتی کرو۔ نالے توں میکوں عید ݙیوݨ نہ آیا کر، توں میرا غریب بھرا ہے۔ میں ہر مجلس وچ تیرے واسطے دعا کریندی ہاں، تیکوں مولا ݙیوے نا، توں میکوں لباس، چادراں، زیور گھن ݙیویں، وت عیداں شبراتاں ݙیویں۔ ہݨ میکوں کوئی ضرورت نہیں، توں اپݨی کوئی ضرورت پوری کر۔ جیڑھی بھیݨ غریب بھرا توں عید نہیں گھندی، جݙاں اسے بھیݨ دے سر تے آوے نا موت، اسے غریب کوں سݙ کے آہدی ہے، کجھ کر اڄ کفن خود پوا، ورنہ لوگ آکھسن غریب دی بھیݨ ہئی، کسے ہور کفن پوائے۔ میں میں ماتم کرینداں، شاید اے بندے وݙے ہوون جیڑھے نہیں پئے ہتھ مریندے سر تے۔ اللہ کرے محسن سر کیویں سمجھاواں۔ سردار صاحب معافی ݙیوائے، سید ٻیٹھے ہو۔ بھیݨ غریب وی بھرا کوں کفن معاف نہیں کریندی نا۔ جیݙا وݙا غریب ہا تیݙا مرشد حسین۔ عالیہ بی بی نے بھرا کوں کفن معاف نہیں کیتا۔ پھٹی عبا دا کفن سجاد پھپھی کوں پوائے۔ اور اڳوں ہی پڑھاں، جیݙا غریب ہا مشہد آلا رضا مولا، قم آلی مخدومہ نے غریب بھرا کوں کفن معاف نہیں کیتا۔ تقی مولا نے مدینے چ معجزے نال آ کے پھپھی کوں کفن پوائے۔ اللہ ڄاݨے کتنا غریب ہا سجاد، جو 4 سال دی بھیݨ سجاد کوں آہدی رہی ہے، توں میکوں کفن نہ پوا۔ او سجاد، توں میرا غریب بھرا ہے۔ او سجاد دشمن، او سجاد میکوں کفن نہ پوا۔ جزاک اللہ۔ یہ تھے عزت مآب جناب علامہ غلام جعفر جتوئی صاحب۔ اب زیب منبر ہیں ذاکر علم و عمل جناب سید مشتاق حسین شاہ صاحب۔ ہک منٹ صبر تے کرو ذرا۔ اب زیب منبر ہیں ذاکر مسافرۂ شام، منبع علم و عمل بابا سید مشتاق حسین شاہ صاحب، اور ان کے بعد جناب علامہ ثقلین عباس گھلو صاحب خطاب فرمائیں گے۔ ایک اعلان سماعت فرمائیں، 20، 21 رمضان المبارک دو روزہ مجلس عزا بسلسلہ شہادت حضرت علی کرم اللہ وجہہ، امام بارگاہ شاہ نجف جناب ڈاکٹر سید جعفر رضا شاہ صاحب کے زیر انتظام ہوگی، جس میں ملک کے نامور ذاکرین اور علماء خطاب فرمائیں گے۔ مومنین کو بھرپور شرکت کی استدعا، تمام مومنین سے بھرپور شرکت کی استدعا ہے اور افطاری کا بھی اہتمام ہوتا ہے حسب دستور۔ تمام مومنین سے استدعا ہے کہ افطاری بھی فرمائیں گے اور ادھر بھی افطاری ہوگی۔ تمام مومنین سے التماس ہے کہ افطاری کر کے جائیں گے۔ اب زیب منبر ہیں قبلہ جناب سید مشتاق حسین شاہ صاحب۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ